کوئٹہ ءِ دمگ تھانہ سریاب ءِ سیمسرا دو کسانیں چکانی لاش دست کپتگ۔ اے لاش کمبرانی روڈ ءَ دست کپتگ انت۔ آہانی عمر 3 ءَ داں بگر 7 سال ءِ نیام ءَ انت۔ لاش کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ پوسٹ مارٹم ءِ ردا دوئیں چکاں گٹگیر کنگ ءُ کشگ بوتگ۔ لاش گونی ءَ کنگ بوتگ انت۔ تربت ءِ نوئی دمگ شہرک ءَ ناشناسیں موٹر سائیکل سوار ملزماں تیرگواری کنان ءَ یک مردمے بیران کتگ ءُ موقع ءَ چہ فرار بوتگ انت۔ بیران بوتگیں مردم ءَ را لاکھو ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ لاش ءِ پجار توحید ولد شفیق سکینہ شہر ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ویل ءِ گیش تفتیش کنگ ءَ انت۔ آئی جی ایف سی بلوچستان میجر جنرل بلال سرفراز خان ءَ ضلع کیچ ءَ چہ سیادی داروکیں باصلاحیت زالبول ءَ چہ یک خاصیں گند ءُ نندے کتگ۔ ایشی مول ءُ مراد زالبولانی بااختیار جوڑ کنگ، سماجی شمولیت ءُ دمگی ترقی ءَ زالبول ءِ موثر کردار ءِ درگت ءَ سرپدی دئیگ بوتگ۔ بلوچستان حکومت ءِ ربالکار شاہد رند ءَ گوشتگ کہ غیرت ءِ نام ءِ سرا قتل ءِ ویل ءِ گرودار ءِ واستہ قانون سازی بیت۔ ربالکار ءَ وتی بیان ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ دارہ قتل ءِ کیس ءِ تفتیش بوگ ءَ انت، ریاست ہمک مظلوم ءَ گوں ہمکوپگ انت۔ پاکستان ءُ امریکہ ءِ مابین تجارتی معاہدہ سوبمندی ءَ چہ طے بوتگ۔ معاہدہ ءِ مول ءُ مراد دو نیمگی بیاپاری دیمروی، منڈیاں داں رسائی گیش کنگ ءِ سرمایہ کاری ءَ راغب کنگ ءُ دو نیمگی دلچسپی ءِ پڑ ءَ کمک ءِ دیمروی دیگ انت۔ اے پیشرفت وزیر خارجہ سینیٹر محمد اورنگزیب، امریکی سیکرٹری کامرس ہاورڈ لوٹنگ ءَ چہ گند ءُ نند بوتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ جار جتگ کہ پاکستان ءَ چہ تجارتی ڈیل سرجم بوتگ۔ سماجی رابطہ ویب سائٹ ءِ سرا ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ پاکستان ءُ امریکہ تیل ءِ ذخائر ءِ معاملہ ءِ سرا ہوار کار کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ شراکت داری ءِ سرا سروکی کنوکیں کمپنیاں گچین کنگ بوگ ءَ انت۔ صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ یک انچیں روچے کئیت کہ پاکستانی تیل بھارت ءَ ہم پشت ءَ یلہ کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ تجارتی ڈیل سرجم بوگ ءِ سرا امریکہ ءِ شکریہ ادا کتگ۔ شہباز شریف ءَ وتی بیان ءَ گوشتگ کہ پاک امریکہ تجارتی ڈیل ءَ امریکی صدر ءِ کرد ساڑاتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ چہ اظہار تشکر کنان ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ واشنگٹن ءَ دوئیں ملکانی فریقین ءَ سوبمندی ءَ گوں تجارتی معاہدہ انجام داتگ۔ پاکستان ءِ ریموٹ سکیننگ سیٹلائٹ لانچ کنگ بوتگ۔ پاکستان اسپیس اینڈ اپر ایٹماسفیئر ریسرچ کمیشن ءِ ردا سیٹلائٹ چین ءِ شیجانگ سینٹر ءَ چہ راکٹ ءِ وسیلگ ءَ روان کنگ بوتگ۔ سپارکو ءِ ربالکار ءِ ردا اے سیٹلائٹ زمینی مشاہدہ، زرعی نگرانی ءُ ماحولیاتی تجزیہ ءِ سرا انقلاب برپا کنت۔ سیٹلائٹ ءِ سی پیک، علاقائی منصوبہ بندی ءُ قدرتی وسائل ءِ انتظام ءِ منصوبہانی نگرانی ءَ کنت۔